كمان سبز ما شاء الله اللهم صل وسلم على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. يا رب محمد واجل فرج محمد محمد درود بلند آواز نال درود ذکر پاک دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو محمد و آل محمد. اپنے اپنے بچیاں دے بہترین مستقبل واسطے بہت بڑے دربار ہے جو خندہ پیشانی نال صلوات محمد و آل محمد. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسال یا رسول اللہ. نعرہ حیدری یا علی حسینیت سبل و حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد آل محمد دشمن تلانت بشمار. سب تو پہلے دعا ہے جتنے حاضر ہو اللہ رب العزت سب سے حاضر قبول فرما جڑے اپنا قیمتی کاروبار اپنے آرام و آسائش دنیاوی مصروفیات چھوڑ کے سب سے آزاد ہو اللہ رب العزت زمانے جو کو کہنا محتاج نہ کرے. دلی سزا ہے بانیان محرم جنہیں لوگوں نے اس پاک مشن میں حصہ دیتا ہے مالک اللہ دی توفیق اضافہ ہو اللہ ان عظیم رات دا صدقہ جو جھولیاں بے اولاد ہیں اولاد نرینا عطا پر مالک اس پورا شوق دور مظلوم کربلا دی آزاداری دی محافظت فرما ان ساری دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو. اجازت ہے جنت دے واسطے دا ذکر شروع مالک کہنا ذہن کو صاحب احساس بنا دیتی ہے ذہن کو صاحب احساس بنا دیتی ہے اور فکر کو ذہن کا عکاس بنا دیتی ہے. بہت اچھے اچھے میں دوبارہ یہ گزارش کرنی ہے ذہن کو صاحب احساس بنا دیتی ہے اور فکر کو ذہن کا عکاس بنا دیتی ہے. کیڑی شے؟ وعدے فاطمہ کے بیٹے کی غلامی کر لے یہ تو وفادار کو عباس بنا دیتی ہے. فاطمہ کے بیٹے کی غلامی کر لے یہ تو وفادار کو عباس بنا دیتی ہے. عشق عباس تو ایک بار اثر کرتا ہے عشق عباس جو ایک بار اثر کرتا ہے پھر لہو بن کر نسلوں میں سفر کرتا ہے. یہ حد کہنے محتاج نہ ہوئے عزت حسین اچھ بلند ہونے پہ اس کے عباس جو ایک بار اثر کرتا ہے پھر
پھر لہو بن کر نسلوں میں سفر کرتا ہے. میں تو پرچم کو سناتا ہوں مصیبت اپنی, نہ جانے کون عباس کو خبر کرتا ہے. میں تو پرچم کو سناتا ہوں مصیبت اپنی, نہ جانے کون عباس کو خبر کرتا ہے. مولا دی عظمت دے خوبصورت سرزد پڑھو. ایک قصیدہ پڑھنے اصلاحی. میرا موضوع ہے جناب عباس دی والدہ گرامی, جناب ام البنین حسین شاہدہ. میں قصیدہ تلاوت کرنا چاہتا ہوں. کلابیہ خان نان دی باعزت مستور مولا علی علیہ السلام دا حرم پاک بن کے تشریف دی ہوئے دہلیز سیدہ نے پہلے قدم نہیں, غازی دی ماں نے پہلے اپنا متھا رکھے. یہ عقیدت دے سجن جڑے ہو رہے ہیں نا مطلب سے عزت اجر ہی وکر ہے. دہلیز سیدہ تے قدم نہیں, سر پریشانی رکھے. تے بہت سارے کیا کیا میں کنیز بن کے آئی ہوں, میں تیری جگہ تے بن نہیں آئی. ویڑے سیدہ وقت بسر کیتا, اللہ نے بی بی دی جھولی کو رنگ لیا, نبی دی اندھی دی دعاواں نال اللہ نے اس زی عزت مستور کو عباس جیسا پتر عطا کیتا. بہت خوش ہوئی, بہت سجدے شکر دے ادا کیتے جو میری جھولی کو رنگ لگے. عباس دنیا تے آیا, دنیا تے آون نال سب تو پہلے عباس کو اولاد سیدہ چاچا مالک کو سلامت رکھے. کسے عباس کا متھا چمیا, کسے عباس دے بازو چومے, کسے سر چومے. کیڑا خوش قسمت تے کیڑا نصیب آ گئے ام البنین دا پتر جے کو بطول دیاں دھیاں چاہیے تھکدیاں ہی نہیں. زہران دے پتر دے عباس ہے مدینے جو ٹر ٹر کے اہل آن مدینہ کو دیکھ کے مسکرا کے بتیا تھا دیکھو اللہ نے سکو علی دیا بھرا آتا دیتے, دیکھو سارے بھرا دیا شکلان بابے علی. تو میں اس عزت علی دستور دی شان میں ایک قصیدہ تلاوت کرنا چاہتا ہوں. تھوڑے مزاج اور تھوڑے عقیدت کے مطابق انشاءاللہ بڑا لطف سے ایک حدیث صلوات میری سینٹ سے عزت دی. جی اجازت ہے قصیدہ شروع آباد اور شروع. زمین کو وفاؤں سے سیراب کر لیں اگلی سطر سے لطف کر لیں. عرض کریا زمین کو وفاؤں زمین کو وفا ہے سیدا پہ کرنا
صدقہ اللہ تو زمانے چ کہتا محتاج نہ کرے زمین کو وفا نبی کے گھرانے کو کیسے ہے جھکنا بتایا ہے ہم کو یہ غازی کی ماں نے میری کیا ضرورت ہے میری کیا بسات ہے میری کیا اوقات ہے کہ میں علی دی ماں دی اس دی عزت بیان کر سکوں میں تیز دے دردا ادنا جیوں کرا گدا کر آزادارا دی جتی دی خاک ہاں میں کیا پڑھ سکدا میں کیا ڈر سکدا جتنی ایک میری اوقات ہے جڑے عباس تے مرید یقینا سارے سلمان دے مرید بیٹھے ہو شیر سننے بہت ہی پیارا شیر پڑھنا چاہنا پوری توجہ نال کر رہا ہوں زمانے میں ایسے زندگی دراز ہوئے حیا والی منزل وفا والا رستہ دکھایا ہے ہم کو یہ غازی کی ماں نے جتنے سجدے او مالک دے اساں انسان کرو تھوڑے نے جو علی دی ماں نے اتنا بسیدہ حسن اور حسین دی ماں دی دعا دا اثر انج رنگ لائے جو مدینے دی ساری اولاد سیدہ خوش اللہ نے عباس جیسی ہستی جناب ام المومنین دی جھولی وچ بھیجی پھر اس بی بی دا کوئی کیا مقام کوئی کیا رتبہ کوئی کیا شان پڑھ سکتا ایک شیر کو ادھر کرنے لگا جنت تو مہنگا شیر انشاءاللہ ہر آزاد دی ہو سکتا ہے اتنی مجلس سے شیر بخشے سے سبب بننا ہاں جی اتنا پیارا شیر پڑھنا چاہتا ہوں پوری توجہ گل سنا بجن کر رہا ہوں مالک اسے تو محتاج نہ کرے شیر مکمل کر میں یاد کر رہا ہوں چور
بڑا سونا سجدہ ہوا تھوڑی عقیدت کو اللہ قبول فرماؤ، لیکن بہت مشکل کرتا دن گزرتے رہتے وقت گزرتا رہتے پتا تو ہوں بھیڑ کو ہے نا جے کو پتا ہے اج دا ڈی لاندا پے جڑا کل دا ڈی چڑھنے ہو میری میرا دی زندگی چ کھٹی وجنے جڑی بھیڑ کو پتا ہوے جو چار دی بعد میرا بھرا کس بجنا ہے اس بھیڑ دے دل تے کیا گزرتی پئی ہوسی اج میں اج دی مجلس دا پرسا ساری رات تھوڑے واسطے خیرات پینی ہے مسلے تے بہ کے دو بھیڑی بھیڑا دے کم وچ کو ہونی ہے ایک اکبر دی بھیڑ ہونی ایک ایک لفظ بڑے غور نال سننے میں ہو سکتے میری زندگی دی آخری مجلس ہو سکتی اکبر دی بھیڑ بھیڑا پرونی ضرور ہے لیکن وطن تے بہ کے رونی رونی اتنا ہے جو سات سال دے وچ اکھاں دی بینائی مک گئی ہے شیعہ آزادار واسطے اس تو وڈی ستر کوئی نہیں سات سال آسان نہیں اکبر دی بھیڑ دا سر دے والی سارے سو فائدہ ہے جناب ام سلمہ تو روایت رسول دے حرم تو روایت بی بی ادی جڑڑی میں ٹڑدا بیٹھا ہے سوٹیاں دے سارے تے ٹڑدا بیٹھا آباد دوجی بھیڑ خراسان دے کہتی جڑی بھراد ہجر چ وطن تے نہیں پہاڑاں چ رہی ہے جنگل چ رہی ہے بھراد دے گلن واسطے بھراد دے ملن واسطے وطن تو ٹری اتنی ٹری اتنی ٹری زندگی مک گئی بھرا نہ ملے بڑی وڈی عبادت ہو سی یقینا میں اتنی مجلس وچ بھرا نہ ملے یہ بی بی کون ہے یہ تو ستویں امام کی تھی امام موسیٰ کاظم کی تھی اٹھویں امام رضا دیتے میں ایک مجلس موسیٰ کاظم دے پتر دی نویکلی پڑھدا یا دھیاں دی پتر دا انہاں دا کوئی گھٹ خرچہ نہیں دین دے یہ تو ستواں امام اتنا بڑا غریب ہے 14 سال اس رنگ چ گئے آسمان دا رنگ غریب کو نظر نہیں ترلا نہیں دلا کیتا ہے کر چھوڑی اس حید بڑا بڑا اجر ہے اے او غریب بے وارثاں کو جنازہ بولے بغداد تے پیرے او کرتو تے غیرت مند شریفوں پتر ایک ہی ہوئے نا تے بھاوے محتاج ہوئے ہے معذور ہوئے اون پیو تو جنازہ بھی وارث نہیں ہوندا میں نہیں سمجھا سکیا پتر ایک بھی ہوئے نا تے معذور بھی کیوں نہ ہوئے او جنازہ بھی بے وارث نہیں ہوندا تو آلے ہو وطن تے 18 پتران میں سے غربت دیا گلا ہوں دیا گلی مومن دے دلتے من کی اثر کر دیا دے ہنج لڑ دیا 18 دھیاں تے 19 پتر 37 اولاد بڑھ دیا 18 دھیاں 19 پتر
ستتری اولاد جنازہ بلے بغداد پنجی محرم کو بغداد اعلان ہوئے کوئی بے وارث قیدی مر گئے حاکم کوفہ دی طرفوں حاکم بغداد دی طرفوں حکم ہے جیندا دل آکھے غریب کو کفن پوا کے دفن کر چ ستتری اولاد اس گل دے ہے کرے شیو بھو میں سنی ستتری اولاد 18 تھی انہاں وی پتر اے قبر حسین دے میرا ہاتھ ہے ایڈا بڑا غریب موسیٰ کاظم قبر نہ کہے دھی دی وطن تے نہ کہے پتر دی قبر وطن تے جدہ پنڈی محرم دی رات آکے نا دروگا میرے زنجیر لہا دروگا دے کن میں نے سیدہ دے گھر میں نے اللہ مان کر کے دے تیڑا ہی کوئی گھر ہے سیدہ دے میں نے وہ گھر ہے جتے نبوت رکھ دیئے کیوں میں نے سیدہ دے اولاد کو ملن میں نے چوکھی اولادی اٹھارا دیا تے ان بھی پتر دیوار تے متھا رکھ کے دروگا دے من گیا غیرت من دے دھی و پردیدار اسمی پتر دے کیڑی مجبوری آمی پتر چنگے نانی 18 سال نکائے دے تیری ایک پتری ملاقات نہیں کی تھی سیخہ دے متھا رکھ کے آدے بارہ بھیڑی تو بے آئے نہ بے دو آئے اللہ عزمت اللہ اللہ عزمت اللہ نہ بھیڑی تو بل گئے میرے پتر زندہ دیوار ہے مسلمانہ نواز اسے غریب دی دھیئے بھیراؤ ملن واسطے وطن چھوڑیا گھر چھوڑیا ایک ناکہ ایک عیز نا لاکھ خراسان دے پاسے ٹر پئی سفر شروع پہاڑا دے سفر اوکھے سفر تائے کریندی کریندی جت رات ہو گیا پہاڑی دے دامن نال سامنے آ خراسان دے مو کر کے آکھیا دعا مانگ چلا بھیڑ دے پات کو کو جائی میرے پاس دیکھو انہوں بھیڑ پہ ٹوٹ دیئے انہوں تریوی سی کات دی رات بھیرا کو زہر مل گئی امام دے غلامے ابو صلی اللہ علیہ وسلم آوے دیکھے تو امام دیا اکھی نہیں کوئی ساون دے بدل ہے ساوا دیا پہاڑیاں دنوں کر کے اچھا بیٹھا ہوں دے اد مولا میں وعدہ کر گئے ہم کے جلدی آسا لیکن مولا میں لیٹ ہو گیا اس وقت روند بیٹھے ہو سید دے نہیں میں اپنی قسمت دے بیٹھا ہوں میرے پورے مضمون دے چھوڑ لاب سمجھنے دے میں آگیا میں اپنے مقدر تے روند بیٹھا ہوں مولا معافی منگنا جو میں جلدی آمنا ہے تے ادھرات ڈھل گئی ہے مولا میری مجبوری ہے سیدہ دے کیڑی مجبوری ماں دی جھولی جو حسین نے ماتم کرن لگے ہو نا لفظ دی قدر کرائے سیدہ دے کیڑی مجبوری رو کیا دے مولا سخت اندھاری چلیے اچانک موسم بدل گیا ہے خراسان وچ ہاتھ کو ہاتھ نائی سیدہ سید تلیاں ٹیک کے مٹی تو اٹھے سیدہ دے ایک واری مات دسا اور موسم کا کیا حال ہے مولا میں بھی خاص یہ دے میرے انگلی دے درمیان لے اور ہائے کرے بھئی اس انگلی دے درمیان نٹھے ماں تم کریں دوے مٹی دے جھن پہ سیدہ دے کیا نٹھے یادے مولا نٹھے کالے برکی علی بی بی اے جہن دے ارکہیں جو خونے ارکہ دے بھار پہاڑیاں دے مدی جڑ دیئے سیدہ دے ابو صلی اللہ میں گنگا اللہ اے میری بہین میرے ملن واسطے ودیانی جڑے بہینی دے میرا بیٹھے ہو آج برسا دے ہو رضا دے بھیل کو زندگی دے کوئی پتہ نہیں اے
ایک مقام تے ایک رستے سے آ کے بیٹھی ناکا مر گئی ناکا دے سر تے ہتھ پھیر کے بیٹھی آ جی تو ہی ساتھ چھوڑ گئی تے میں نے بند ہی جڑ دوں باقی ہے روندی روندی تلیاں ٹیک کے اٹھیے دائی اماں میری ناکا مر گئی ہے دائی رو کے اجے کیویں ٹرسے ایڈے اوکھے پہاڑ دائی اجے ٹرنا ضرور رہی اماں تو دعا کر میرے نال میں ایک واری بھیرا دی ڈاڑی چمنی ضرور ہے او میں صدقے او پاوا دائی اجے حیات ملک پر کے سفر شروع کیتا ہے دائی اجے میں مر ونجا تے میں اے منظر نہ دیکھا جتھوں پیر چین گی رضا دی بھین زمین رنگ میں صدقے لال ہو ویندا ہے ارکن سہارے کونیاں دے سہارے سفر شروع کیتا ہے قوم تو تھوڑے فاصلے سے باہر بیٹھی دائی اما لگی ون ای سامنے والے رستے تے میں اپر دادا میں پہاڑی دے دامن نال باندھیا ون چادر پا کھڑی دروازے تے ون کھڑ رستے تے ون کھڑ کوئی مسافر آوے اون دے کول پوچھ پرستان کتنا پاندے میں صدقے ہو پاوا دائی دروازے تے آ بیٹھی رستے تے آ بیٹھی دید خرسان دے راہ تے سارا دن بیٹھی رہی کوئی نہ آیا نی لہن دے قریب ہے اپنے آپ کو دی ٹڑوان رضا دی بھیڑ جنگلے چ کلی ہے دیا دی میں اٹھن لگیا میں ڈٹھے مگر بلے پاس وچ دھوڑ پھٹی ایک ناکا سوار ہے جڑا ناکا بھجائی آندا ہے ادب دا لفظ پیا دا ضعیفہ دی میں سامنے رستے تے ہوئی جو ناکا سوار اس جنگل وچ میں دیکھ کے یقینا رکسی اس جنگل وچ مستروف دیگر دے ٹائم میرے کو پچھسی ممبر دی قسم اے رستے تے آئیے ضعیفہ دی میں ڈٹھے ناکا سوار نے اپنا راہ بدلے کوئی شریف آ کوئی پردہ دار آ دائی اکر ماری ناکا سوار ایک باری میرے قریب آ ناکا سوار دی آنکھیں زمین تے ناکا تے بیٹھے پردہ دار بی بی اس لئے جنگل اچھ تیرا کوئی وارث کوئی نہیں بی بی آدھی اے بھی بے وارثی میں کوئی نہیں جڑا تو سمجھ کھڑے میرا رستہ روکن دا مقصد ابھی میں تیرے کولو کچھ پوچھنے حکم کر بی بی آدھی اے دسا خراسان تو کتنا دور ہے نہ کر تو جمپ مار کے دوجے پاس منہ کر کے دیتا ہے خراسان منجنا ہے اللہ مان آدھی آ میرا لال میں خراسان منجنا ہے یا دیکھ سواری ہے یہ بھی آدھے نہ کہا یہ مر گئی ہے پیدل بجنے یہ دوجہ پاس سے موکر کیا دے پیدل بجنے تھے تیاری بند کر گھر واپس دروان خرسان جن چھی سو میل باقی ہے شاباز شاباز لی دیا دیا در در آدھے ہوں آدھے اتھائی کھڑ میں واپس آدھیا واپس آئیے پتھر دا سرانہ بڑھا کے رضا دی بھیڑ مٹی تے سچ پئی ہے کرت والے تو سروان دے عاشق ہو میری بنی ہوئی خیرات ہے ضعیف آزاد زمین تے رکھے رضا دی بھیڑ دا زخمی سارا اپنے سامنے تے رکھے پیشانی والا خون صاف کر کے روک بیٹھیا دے بھرا کو جیندا نہیں مل سکتی تیری یہ حالت ہے خراسان جن 600 میل باقی ہے بی بی ادے خراسان دا پوچھئی جڑے ویلے میں ٹری ہم نا ٹر دے ویلے اما آخیا بابا تیرا آ گیا جو اے میری دھی پہاڑ میں پند کر دے میں صدقے ہو پاؤں ایک واقعی رستہ سی کم مالا بھیرا کو ملن رستہ کم مالا رہ سی جے کوئی اوکھی رستے سے بڑھ مجھے بھیرا تک نہ پہنچ سکے تو کم مٹ میں نہ مومن ہے جنہ نام مست ہے اس نے گھر لگی ویسے یہ بھی آجے پوچھا ہے دیکھنوں کم کتنا دور ہے کم دی فضیلت دسنا
ممبر دی قسم ہے بروز قیامت اٹھ دروازے اس جنت دے علم عباس دے سامنے کھڑا ایک جناب ایک دروازہ صرف جنت دا کمانے واسطے مخصوص ہو ایک دروازے جو صرف کم والے جنت چ ویسے سوال ہو سی انہاں واسطے سپیشل دروازہ کیوں کھلے اوالا سی او مومن نے نرا دی بھیڑ کو غسل نہیں پائے انہاں بھائی عزت کفن دیتا ہے تے دفن کیتی تھی ایڈے بڑے مقدر ہیں کم دے لوگ دے بس تھوڑی طبیعت جوڑائیے میں موضوع کو نزدیک کرا من پوچھ کم کتنا دور ہے آقا پوچھ اسنا کا سوال اللہ دنائی نصاب تو کم کتنا پاندے اے آدھے تری میل باقی تری میل اے تو کم باقی ناکہ سوار تر گیا اٹھ دی باندی سائیاں کٹ دی چھڑ دی سنبھل دی ترائے میل کم دے بارو رضا دی بھیل رک گئی ہے دائی کو آدھی لگی وان اس سے شہر دے وچ ایک سارا مومنٹ رہ دے جنہ نام موسیٰ ہے اگوان کے آبت نے شاہر کے باروں رضا دی بھیڑ نہیں بیٹھی ضعیف اٹھوئیے کم دے شہر چاہیے لوگوں نے منڈ ہلاک ودی پچھتی ہے دسو موسیٰ دا گھر کیڑا ہے موسیٰ دا دروازے دے آئیے دروازہ دکل باب کیتے سے موسیٰ پہر ہے موسیٰ لٹھا ہے کوئی پردیسر مستور ہے پہرے جو خون جاری ہے میلی جائی چادر ہے میلے تھے کپڑے دوجے پاسے منہ کر کے اجے بی بی تو سمے کو قوم دے نہیں لگ دے کوئی دور تو آئے ہو بی بی اجے باقی گلاں میں نے بات اچ کری تیرے شہر دے باہر ہوں ستویں امام دی دھی جائی بیٹھی اللہ مان کرت والے او اس ویلے رضا دی ظاہر دی خبر قوم وچ پہنچ گئی ہے قوم والے دے کالے لباس ہن ضعیفہ ہو سوچے کوئی نہ مخصوص تہوار یہ آزاداری کریں دے اسے اس واسطے انہوں نے کالے کپڑے ہو سے یہ خبر امام نے کم پہنچ گئی ہے جو اٹھو امام کو زہر مل گئی ہے کم میں اجتماع تم ہاں جنڑی آنکھیں نہ تیرے شاہر نے بارو رضا دی بھی نہیں بیٹھی دروازے دے موسیٰ مٹی دے بہ گئے آدھا ہی دھائی کھڑ میں ہونے واپس آنا سر تو امامہ لہا کے کم دیا گلی ہے موسیٰ بھج بھج کے بتا دے کالے کپڑے لہاؤ سفید کپڑے پاؤ رضا دی بھیڑ تو نے شہر ایمی حق بن دے آزاداری دا آزادار ہو ایمی رونا چاہی دا غریب اندھے ذکر تمہیں تو صحیح عبادت کریں دے پہے ہو ادھے کالے کپڑے لہاؤ سفید کپڑے پاؤ موت دے سندلے کھولو صفا موت دی عمل ہٹو آج تو بعد کوئی مومن یا مومنات رضا دوائن کر کے نہ روے سارے شاہر دے بھرو رضا دے بھیڑ آئی بیٹھی ہے اتنے دی تمہید ہے اور خون دا دریا ہے حق لا مار کے بتا دے ہر مستور ہر گھر دی میرے دروازے تے آوے سونا دیا پردہ بڑھائے مامن بڑھائے نے سے ترے ہزار عورت حیا دے برکے پا کے سن دے بیٹھے ہو رضا دی بھیڑ کو گھنن واسطے گئے اے عورتاں دی مر گئی ہو ہاں تے اسا رضا دی بھیڑ کو نہ گئی ہو ہاں اے اج جڑا اسا پہنچے مٹی تے ستی پئی گئی کئی کئی ویلے مٹ کے کو کو یان دی موت بھی نزدیک آ گئی ہے رضا تو بھی نہ ملے ہو امدی ملکہ نے دیا ہو کا قبول فرما میری سینٹ نے ذکر میں خاص اسما تیرے عزادار ہیں عزت نام احترام نام اہلیان کم استقبال کیتا کم دیا عورتا با پردہ رضا بھیڑ کو موسیٰ سے گھر اس کے لائیا آنکھ بیٹھئے موسیٰ سے پلنگ دے بلاؤ میرے سردار دی دھیے بی بی آجے پلنگا جو بھی اثر رہ گئے میں مٹی دے بانا پسند کرے سا بی بی مٹی دے بیٹھی وقت گزر دے رہا دن گزر دے رہے رضا دے وین تو ہوندے ہم
لیکن رضا دی بھین دے سامنے جدن آنے ہن علیحدہ رو رو کے اکھی صاف کر کے عورت رضا دی بھین دے کولا بیٹھا جا. تریجے دی کن دی خاموشی مومنا دے چہرے دی اداس. رضا دی بھین کو نس دیتا ہے جو خیر کوئی نہیں. ضعیفہ دے گل چ بئی پا کے آ دے انہاں دے چہرے تے جڑی اداسی ہے میں کو لگدا ہے میرے تو لک لک کے رونی ہے. اکھا صاف کر کے میرے کول آ بانی ہے اما دعا مانگ شال میرے رضا تو خیر ہوے. اما میرا ہاں لا دا ہے ستار علی دے بعد چار یا پانچ سال دی دھی کو تیار کی دس دھی پوچھے ماں کالے کپڑے کیوں پہ پہنے ہیں یا سارا بڑا نقصان ہو گیا اما کیڑے پاسے پہ پہنے ہیں سارے رستے دھی کو ہی اگلا دیا یہ جو موسیٰ مومن کم دا وڈا مومن ہے دل اچ بڑے غم ہیں یا سیدہ دو جملے دی طاقت نے سارا رات ہی کو آتی ہے یہ موسیٰ وڈا مومن ہے موسیٰ دے گھر موت دی ستر بچی ہوئی اس کی میری دھی سارے ہٹ میں ایمان کو ظاہر مل گئی بچی آدھی ہے یہ رضا دے ماتم ہو سے آدھی ہے یہ ہاں میرا لال اما موت کے صدلے بدے ہوئے ہو سے اما راج کے رضا کو رو سو ہاں میری دھی جنر شہر اچھا ہے نا شہر دے روٹین لٹھے نے لوگ دے سفید لباس کمچ مکمل خاموشی سفید کپڑے دیکھ کے دل نے چاہ دیئے خبر جھوٹی ہے اللہ کرے یہ سچ نہ ہوئے اگر رضا کو ظاہر ملی ہوئے ہاں کم والے اندر لباس سفید نہ ہوئے میں صدقے ہو پو ماں دردی ہوئی موسیٰ سے کھارے چاہیے پہلا قدم اندر رکھے نال ہی دی موسیٰ دی حویلی ہے نہ کوئی موت تسلے نہ کوئی موت دی پھوڑی نہ کوئی رضا دے بین نہ کوئی کالا دے باز کرت والے ہوں دروازے تے مٹی تے بہ گئی ہے بچی ماں دے گلے بہی پا کیا دیا ماں تو تا دیا میں موسیٰ وڈا مومن ہے اما یا موسیٰ مومن کوئی نہیں یا خبر گلا دے اما یا موسیٰ مومن ہوئے انتظار نہ کریں زندگی تو کوئی پتہ نہیں اما جی رضا کو ظاہر مل گئی ہے وطنہ دے چٹے کپڑے کیوں ہیں تو تا دیا میں موسیٰ دے گھر جماعت موسیٰ ممبر دی قسم بچی دروازے تے گل کی دیے رضا دی بھیڑ مسلے تے سڑی ہے ایویں تڑپیے جویں پکی نوں لگ دے دلیاں تے کوٹھی گدر پڑی ہے بچی دے گل وچ وی پا کے اج میں موسیٰ دے گھر دے ماہو
لگتا ہے خبر جھوٹھی ہے یا موسیٰ مومن کوئی نہیں ہونا اوکھی ہے سترہ دے آگے آگے ضعیف یہ بچی نے سائے جو رضا کو ظاہر مل گئی بچی گلن کریں دی رہی ہے بچی دے گل جو رضا دی بھیڑ دیا باہی چھٹن لگ گئی ہے زمین دے ڈھان لگ گئی ہے موسیٰ دی بیوی آدھی ڈھان دی جاتے خراسان دے پاسے موکی دے عطر مار گیا دی رضا موسیٰ دی بیوی آدھی ایو وینا زبان دے اکھی بند ہون لگ گئی ہیں زمین دے ڈٹھی ہے موسیٰ دی بیوی آئی ہے میں قریب آئی ہوں میں نب دیات رکھے کلو انا للہ و انا الہ راجعون اکر مار کیا جے موسیٰ بھجا رہا دی بہن مر گئی ہے آدھی موسیٰ جلدی کر کمے چلان کر ہون والے کپڑے پاہ نماز ماتب گھر دے مطلب ماتب جائزے صدقے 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 بی بی موسیٰ آپ کو مالے قرآن دے ویل کرن مر گئی ہے رضا دی بھین بڑے رنے ہو پاک سینڈ تو کوئی سنو مندہ چل رہا ہے ایک منٹ صحیح کٹے نو دو ویڈ میں باقی کرنے دے زندگی دے کوئی پتہ نہیں موسیٰ دی حویلی اچھ رضا دی بھین نمیت موسیٰ کو مجھ بھج بھج کے بدا دے کو مالے آن کالے کپڑے پاؤ ہائے رضا دے وین کرو رضا دی بھین مر گئی کرتو آلے کو مجھ کو رہا مر پاؤ کوئی آدھی ہائے خرسان دے کہہ دی کوئی آدھی ہائے چودہ سان دے کہہ دی دے بچڑا کوئی آدھی ہائے موسیٰ دے گھر میں قرآن دے غسل نہیں پڑھے جنت کفن موسیٰ دے گھر جائے کفن آکھے کفن آکھے موسیٰ دی بیوی کفن پوائے جنازہ تیار ہوئے میں آدھا خوش نصیب مومن دے گھر آئی کفن مل گئی ہے میں آدھا قسمت حسین ندھی سنگی نمی کرتے والے ہو جائے شام چ پیو تے قاتل دے شہر چ موئیے میں لے چولے نال سجاد بھیڑ دا میت چاہی ودا آدھا ودا میں غریبا سکینہ نرام نہ ہوئے تینو کفن نہیں پیا میں صدقے میں صدقے میں صدقے میں صدقے اللہ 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 کفن ملی ہے موسیٰ دے گھر چوں قوم دے بزرگاں نے جنازہ چایا پچھو عورتاں دے وین بلند پہ ہوئے جنازہ ٹر دا قبرستان جنازہ آیا ہے قوم دے بزرگاں نے جنازہ رکھا ہے قبر تے موسیٰ اچرنا ہے آدھے خبردار جنازے کو ہاتھ نہیں لاؤنا موسیٰ دے نہ بیوار سے نال سید زادی ہے او میں صدقے ہو پوہا بس آخری دو بہن جنہ گھر تے رون آدھر موسیٰ شریعت مسئلہ مزدور دے میت ہوئے قبر جیا بھیرا گھن ونی یا پیو گھن ونی موسیٰ دے سید زادی ہے کہیں دی جرات جو اتے جنازے کو کوئی ہاتھ لاوے موسیٰ دے جلدی کرو جتنے بزرگی وے سر تو امامے لہاؤ امامے لتن ہتھا دے امامے رکھ کے خرسان دے پاس مو چکی تنے موسیٰ مو تماتم کرا دے مولا رنا
سکتے ہو آ مولا اپنی بہن دا میت آپ قبر چ رہا ہو جتنے جوان بیٹھے ہو میری قوم دے مات موسیٰ دے دعا نہیں مکی یا پہاڑوں دے اتنے گھوڑا بھجدا گھوڑے سوار گھوڑے کو جولا مندیاں ابا دا اشارہ کر کے آدران دے ہٹ بن جاؤ اے کوئی غریب نہیں ہے آدران دے ہٹ بن جاؤ میں چودہ سال کا قیدی آ گیا کیا بات ہے کیا بات ہے کرتو آلے ہو میرا دی میرا اللہ راضی دعائی کرے سا مسلے تے کرے سا سوائے غم حسین دے کوئی غم نہ دے چودہ سال دا قیدی آئے سارے سلام کیتا ہے مولا تیری دھی تے مر ونجن دے ارمان سیدہ دئی دی اپنی قسمت میت دے نال نور دیا ماریا لہن لگ گئی پہلی ہماری لتھی ہے ڈٹنے سب زلفاں کھلیاں ہوئی ہیں پیچ کھل کے گل چاہے ہوئے کرت والے سوال کرو حسین لا کرے رونا لگا نہیں قبر حسین دی قسم کوئی اور نہیں زہرا دا بابا رسول قبر دے نبی جھڑ پیا جھید میت کوہاں نہ لا وکٹا دے نہیں بھلدا تیرا پہاڑا تے او کھچرنا کرلا کرو کرلا کرو شانِ عزادار دی رو دوسری ہماری ہٹ بنجو میں علیہ تیسری ہماری ہٹ بنجو پہلے بڑھلے امین ہیں میں صدقے حسن آگیا پہلے بڑھلے امین ہیں میں کربلا دا غریب پیار حسین دھی دے میت دے آئے کفن دے بند کھل گئے دھی دا منہ حسین رج رہے کربلا دا غریب قبرستان اچ قیامت دا مندر سارا مدینہ کٹھا ہے وال کھلے ہوئے حصے حصے دے وہن پہ بلند ہونے کرتے ہلے ہوں یا اچانک ایک نکر چوڑا گئی ہائے میری غریبی میں صدقے او بوا صدقے او بوا رضا ڈٹے قیامت مندر سجاد میں حسین ماتم حسین